جے میدان میں آیا پانی دے لئی پہ تڑپیا پانی نہ ملن سائی ماں جو تبا کوئی گڑو سوال کیا ہے نے بڑے نے ہر اونچے حق جو امام او تڑپے پانی چلا رب جے عزت جلال جو قسمہ حسین پانی جلائے نہ تڑپیو پانی حسین جلائے تڑپیو اے لو زمین پر مرو یاد کرے چھڑو کہ مانو چوندان امام پاک جو پانی بند تھی ویو ایو حسین جو چون نہ ہے ایو شدیدن چے ہو تے پانی بند کندا سے تے تڑپی ویندا پھٹکی مری ویندا ختم تھی ویندا اسا جے آدو چھ گوڈا کھڑی دا اسا انہن کے چوتا سے جدی تھی پیت کیو صرف پانی نہ چے کرے بند کیو پر حسین پاک اترے تئی سو تو کیو بیٹھو سر حسین پیالہ اللہ جو رسول تبا کے دکھیو نہیں کر دکھائے آمین تو چاہو آمین تو چاہو ایکڑو دنیا دی مثال چھوڑیا جے کرے تجھی زمین نہ ہو جی سو چرے جے کرے تجھو دشمن ان سو چرے بتے اچھی کبزو کر پاچے گرفت میں کرے ماں تو دوا کو پچاہے نے تھوڑو دل انتباہ جو دروازو کھولے بھی ہو وہ اوہ شخص سو چرے بھی زمین ہونا جی کس جی ونے دشمن ہونا تے حملوں کرے ونے وہ سو چرے بھی زمین پاچے گرفت میں آرے ونے لفظ چوندی حیات ہو جی ماں تو توا کو بچاتے کہ چون تھا تو یزید نے حسین سوالی ویو ماں تو توا کو بچاتے تو اسا جو دشمن ہو جے سو چرم زمین تے حملوں کرے کب سے گرفت میں کرے انہوں نے اسا جی غیرت گوارا نتی کرے اسا انہوں نے نتا وجو ماں تو جوا پلیتا ہے تو جے تری بھی حسین میں غیرت نہ ہوئی تو پڑھ کے گھر کی تو سمجھے حسین پاک کدے بھی یزید نے سوالی نہ ویو جے کدے حسین پانی کریا تے رب